Bismillahirrahmanirrahim. Elhamdülillah. Ve salatu ve selamu ala seyyidina Resulillah ve ala alihi ve sahbihi ve mewala. Bînerê têja silavet Xwedê el hewa ben. İbn Mace hedîsekê ji Thewbanî vediguhêzit, dibêjit Pêxemberî silav lê bin got, لأعلمن أقواما من أمتي يأتون يوم القيامة بحسنات أمثال جبال تهامة بيضا فيجعلها الله عز وجل هباء منثورا. يعني از ده هنده کسش امت خوبینم روژا قیامت اد این خیرت وان هندی چیای تهامنه اد سپی خودی وان خیرت وان دیوکی توزکا بلافکری لیکت. ثوبانی گوت من گوته ای پیغمبر خوده سالوختت وان بوما اشکرا بکه نکو ام شوان بین بی ام خوب حسیین. گوت پیغمبر صلاف لبن گوت من اما انهم اخوانكم. گوت وی گوت من اما انهم اخوانكم ومن جلدتكم ويأخذون من الليل كما تأخذون ولكنهم أقوام إذا خلوا بمحارم الله انتهكوها. يعني أو برايت هوانا و أش نفش هوانا و أوجي وكي هوا هندك جشافي بكرنا عبادتي رادبن بل أو هندكسن دمت من نبتني بألوان تشتات الدانن يدخد حرام كرين. ظلم نظانینا اج همی مزنتر اوه خلک اد چاوت تدا اج خودت مزنتر بن. اب رنگک وصا ترازی نبی خلک تا اب وی کراسی ببینن یه خودت پی اد بینت. اد آیت که دا خدای مزن گوتنه که اج نوح پیغمبری صلاف لبن ود گرد اد بیجت ما لکم لا ترجون لله وقارا. ای ملت من هوا چیه هینش مزنیا خوده و دست هلاتا وی ناترسن و وی مزن نابینن. امام مجاهد که یکش امام تابعیانت بیجتن معنا گوتناوی اوه وی گوت هوا خیره هین پیتی نادن مزنیا خدای خو. یعنی اگر خودت چاوت وان دای مزن با و وان خود مزن دیت با او دا گهداریاوی کن و خوش به امریاوی دن پاش و جه شرم کن و جه شرم کرنا اج خوده و مزن کرن و هیبتاویه ات دل مروفی دا مزنی و هیبتاوی لنک مروفی هنت بت دم او یبتنه جیبت او خوشوان کار و گوتنا بده پاش یتوی به نخوش بن اوان اشوی ببیند. گله کسش ما ادوصانه شرموان اج خوده یا هنت نینه هندی شرموانش مروفا. دم مروفک چی مزن بت اد چاوت وان دا یانجی او جب ترسن و هزرکی بو بکن واند بینت اج شرم یان ترست ویدا او وی کارینا کن یو مروفی پی نخوش بت. بله دم مسئلت بته به امریا خوده و او تشت خوده پی نخوش وان شرم و ترسش خوده هندل نکوانینه او کو خوش به امریا خوده بدنه پاش. اوی کاروان هنگی چه معنا بو هیا؟ معنوی او توقیر و قدر گرتنا وان بو خوده اج توقیر و قدر گرتنا وان بوی مروفی کمتره. لو شرموان اجوی مروفی پتر لیت ایت اج شرموان اج خوده. و اوه خلالت گهین تا بناخه توحید النکوان وان برب شرکه ود بد. اگر بوی انیت وان اف چنده کر بد و اشکرایه که شرک هر کارک دیه هبتن ادگل خو پیچت کتو ناهیلت. لو مروف بوی رنگی دم روژ قیامت اد چو فایده وینا کتن کاروی باش هندی چیا یکی بد اجبر کو او کار جه نایتا قبیل کرن. و جه توقیر مروفیه بو خوده مروف بالدرستی توحیدوی بکت و باریه ببیند. و جه توحیده او کسکش بنیتوی خو اد آخفتنت خوشی دا نه این تر ریزاوی وکی دبینی هندکت بجن اپن ناو خوده و پن ناو فلانی یان ما خوده هی. û filan kes yan eger Xwedê hez biket û tu hez bikey û her gotineka wisa bit ya kesekî bîn te rêza Xwedê. Ev e ji wan gotinan e yê di Xwedanê xwe berib şirkê ve diben e divêt misilman yê lê hişyar bit. Û ji mezinkirina ebdî ye bo Xwedayê wî ew e di bêemriya Xwedê de guhdariya kesekê dî neket. Nebêjit filan kes mirovekê mezin e, qedr û bihayê wî gelek e. Ez dê axiftina wî bi cih înim eger xwe axiftina wî bêemriya Xwedê jî tê de hebit. Guhdarî û tirs û viyan û hîvîdariya mirovî ji kesekî divêtin hindî guhdarî û tirs û viyan û hîvîdariya mirovî bo Xwedê nebit. Hindî wê nebit. Vêca pa çawa ye eger zêdetir bit? Û ji mezinkirina mirovî ye bo Xwedê ew şerm biket ku Xwedê sirreka wisa li nik wî bibînit yan hizrekê jê bizanit yan gotinekê jê guh lê bibit ya ew hes neket kesekê dî jê bibînit yan bizanit yan guh lê bibit. Xwe ji mirova veşêrit û xwe ji Xwedê neveşêrit. Xwedê behsê hindek bextreşa diketin û halê wan bo me aşkera diket û dibêjit, Yestexfûne minen-nasi we la yestexfûne minallahi we huwe me'ehum iz yubeyyitûne ma la yerda minel-qewl we kanallahu bima ye'melûne muhîta. Ew xwe ji xelkî vedişêrin da karêt wan yê di xirab nebînin, belê xwe ji Xwedê naveşêrin û jê şerm nakin û ew bi zanîna xwe yê digel wan û yê agehdar e eb wan demê ew eb şev demê yê ti bi tenê wê gotinê dibêjin ya Xwedê yê jê razî nebit û Xwedê eb hemî gotin û kiryarêt wan yê agehdar bûye. Tiştek jê li ber wî berze nabit. Xwedê me bikete ji wan ebdêt teqwadar yêt ku bi duristî tewqîra wî dikin û wî mezin dibînin di nav xelkî de û demê itmîn ne bi tenê jî da em ji wan bextreşa nebîn yêt roja qiyametê karê me yê baş hemî pîç dibitin eger xwe hindî çiyaya Spî û mezin jî bin.